الدار علاش نبلوك؟ هات هنا عليك، هات هنا، هات نوريك سيدي. هدب الدب طيرة، انتو تقعدوا طيرة، يا حنانة طيرة، سيدي خويا طيرة، يا بنت طيرة. سيا ولد اختي ما فقوش. استنى لا نعرف شدم. اسمع الطيرة وحضر هكا هو تموتوا كان على الهندي المقش. وين يا وخي؟ اي هكاك من غير ما تدفعوا باكم. رجعتوا رقدتوا مرة حتى انا باش نمشي نعمل لها تعسيدة الناس الكل من الصباح وانا مبربط ظهري تيز كايني ماخذها باليطاش وهي بتزورني. اسمع انت اقعد يجي هكا الطباخ اعلم. شكون شاف الشافي يا وليدي، شكون شاف الشافي يحييلو، شكون شاف الشاف حلالي، شكون شاف الشاف زيد عاود، شكون شاف الشاف يحييلو، شكون شاف الشاف حلالي، شكون شاف الشاف اقربني، شكون شاف الشاف خبطلو، شكون شاف الشاف شكون شاف الشاف يا وليدي، شكون شاف الشاف. تسعة متحامين في خلطة؟ لا لا خلطة متحامية في تسعة. هكا تو نخلطك عليها. قول صباح الخير بس. صباح الخير. الصباح نهارك طيب. نهارك عليك ابو جمعه، نهارك طيب، صباح الخير. صحيح صحيح يا ابو جمعه يا اخي الخلاص اليوم. كان مش اليوم غدوه ولا بعد غدوه ولا الجمعة الجاية. الجمعة الجاية بشوية ساعة اخر ملبس نغرب لوحدي. راح قربت. شكون شاف الشاف يا وليدي، شكون شاف الشاف غربلو، شكون شاف الشاف زيد عاود، شكون شاف الشاف غربلو، شكون شاف الشاف نرتاح زيد عاود، شكون شاف الشاف تحسيله، شكون شاف الشاف يا حليلي، شكون شاف الشاف واخذي، شكون شاف الشاف في حاله فوق جمعه ضرب روحك هوجانه. اسمر وحده وانت ابو جمعه ما هي مسجله دي. ارجع ليك مسطور عيط ليك. ارجع. هكاك عاونوا خويانك مش ياك ابو جمعه. واش بيه ابو جمعه؟ لا شيء ما بيه. مالا شاف قال لكم جروا اليجور. السيمان. واش مدخلنا في السيمانة؟ هذه مسجله. الشيف قال لكم جروا اليجور. قلنا يحفظ اليجور. هاي يا جماعة حطوا بالاتكم. هاي جرني يا جر بو ستة جر، جرني يا جر بو ستة جر. الشيخ عادل حتى جر، جرني يا جر بو ستة جر. والشيخ عادل حتى جر، جرني يا جر بو ستة جر. والشيخ عادل حتى. بشوية بشوية بشوية. اخذ جروا في الياجور ولا دوروا في الزيرو؟ لا لا دوروا في الياجور. بشوية ساعة. وش هي ذاك؟ هذاك يزور. مش هذا. هذاك. هذاك اللوطة يزور ذين. راح راح. هذه ما تكون كان عملتك انت. إيه؟ مش هتطبق ضايع. تعال بتاع الشرطي الاخر. ما زلتوا تراكلكم في التاي. هو انت وين تشوف فيه انت التاي تو؟ عليه ليه زاهي؟ هو اللي شاف منبه علينا قال التاي ما يدورش، ما عطوش طيبوه، بطلناهم نشوفوا هنا خلاص. هكا ولا يا جماعة؟ يا نعم ابو جمعه الشاف نبه علينا ما عادش طيبوا التاي، ما عادش طيبوا التاي. كلمة رجال هذه يا راجل. هيا في لمان. مسك هذا معانا. واش مدخلك؟ تحكم فيا؟ يحكم فيك ربي. باهي. هاي اسمع ارجعوا اخدموا على ارواحكم، اش عندكم فيه؟ عارف وين ماشي لا. ايوه هو مشى على روحه ارتحنا منه. الزاهي ولد عمي. اخي مش تعمل لنا برا التاي الصباح، راه الواحد عليه ظلامته. استنى استنى يبعدك الصباح. حبيبي ذيب كل ملح. ايوه ولد اختي برا طلعت فوق انت. عز مليح لعله يرجع ولا يجي على غراط الشيخ. ما تطلعش فوق للسطح هنا على السرير وما ترقدش. عز مليح. هاي هات معون الصنعة هنا. البراد. صحيت وخلطت. ولا شعر النار. ولا مشارك بالسكر. لا ما عنديش فلوس، نشرب من البراد الثاني. اخي وقتاش وين يخلصونا؟ يزي طبعا يخلصونا تقول عليك تاخذ في الملايين. مد شد ها 200 فرنك من عندي ناموسيه. وهم الصرفات اللي عندي زيدوا خذوهم. صحي مد هنا برا انت خاف واحد فين جيب لنا 300 والبقية خذ بيهم حلوة فلايو. يا وريم الفيا يا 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 لا على هنا يا خاوي العايب وانا عيشتي لا يا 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 لا عليها يا حما عريسان اليوم. ما يحضرش الدريب برك. هيا ازاي هاو كاس من البراد الاول على كيف لا ما تعرفني ما نشرب كم البراد الثاني. اي عادي سميت اعطيني كاس حتى يجي الخلاص. استنى يشرب غيرك. وانا لا. ايوه يا جماعة. لا مش هو كده. جا ثبت روحك المرة دي، جا ولا ما جاش؟ بالك مو جمعة، ثبت مليح. تنفق واش في على كتر الطريق؟ واش عملنا نحن؟ انا من الصباح ونحن نتخيل، هاي الناس كنت تتخيل. واش يبش ردهونا هذا يا الشيخ؟ على كتر الطريق؟ هو نهار كامل يشرب في التاي في القهوة. ما الحكاية ذي نتاع الشيخ؟ شفت العوش نتاع العباد هذي؟ يا حبيبي الشيخ يعطيكم الصحة. هذه الخدمة ولا بلاش؟ هاي سيدي عندكم نهار من عند الشاب منقوب. انتم محسوب اول نهار ولا اخر نهار. ايش تعمل غاد؟ يا خليك خدمتك. ها؟ وليك تهبل على ركايبك مرة واحدة. انت عندك نهارين من عند الشاب. راحة منقوبين. هشا الراح الراح انا اشوف. شوف هنا شوف 70 وتلحق قصي. هشا اخر السماء. واش فيه؟ واش فيه السماء؟ واش فيه السماء؟ واش فيه؟ هشا stop خدمة بس. السماء خارج من هنا. يا جماعة اللي عنده مال، اللي عنده بيوت، اللي عنده مسح، اللي عنده عصار يجيبها. اما صار بلا السماء تهز وانتم راكبين هزموا الواقع. السماء كان هنا او من قبل هنا السماء. حتى واحد ما يحسبوا هذا السماء. ها استنى يا شيخ اخي اليوم الخلاصة. اليوم الخلاصة. خلاص انا خليه يخدم يا شباب والسماء تهز من هنا يا شباب. هكا تو كلام يشتري منه. هاي تبعوا خط هاو ما نمشي من هنا. امشي يا شباب. في المشهد علاه الفي علاه. شفت يا شيخ ونحن قاعدين نبلوا بالرمز. شيف مازال مكمل. يا شيف من هنا شيف. الراح جاي الراح يا شيف الراح شاف معايا الراح امشي طول مازال يا شيف وخويا الراح. الراح جاي الراح استنى يا شيف. خط وخط اخر يا شيخ. ومن هنا هاي نكتبوا روحنا جماعة يمشوا من وجماعة اخرين من. فكرة هايلة يا الزاهي. بالحق شدك وش هي ضي؟ تلكي وجهي تلكي ماشي. تنزل على الفيستا تطلبني وقت اللي تحب. بايني شفتك تتحدث به انت وكابو جمعة. بالضبط. وين ابو جمعة؟ اخي نزلك ولا تسهلني يا شيخ. ما نعرفش وين ابو جمعة. ما نعرفوش كيفاش يا جماعة. اللي يحب يمشي مع الشيخ يمشي مع الشيخ، واللي يحب يمشي معينا يمشي مع الشيخ. هاي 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 السمان من غير موافقة. باهي باهي تسمع فيا؟ الو الشيخ. تسمع حاجة؟ انا مازلنا نتبعوا في الخط، مازال متواصل. انا واصل. حاضر. طيب طيب. نوفها. هاي ارجعوا انتم على رواحكم. هاي شاف خلاص اليوم. خلاص برا ارجعوا انتم على رواحكم، تو وقت خلاص هو. هاي برا وخدموا. استنى استنى شاف يهاو السيمان مستناش وعامل الدورة الهاتف. ماذا نواصلوا؟ ايش عملت؟ الخط مازال متواصل ونحن انا قاعدين ندوروا في البلاد. لا بالنسبة لنا احنا قاعدين نتبعوا في الخط. وانا باش نكملوا. لا هذاك السيمان ابيض، هاو السيمان من هنا بتاعنا. هاو ثابت هذاك السيمان بتاعنا. ثابت. هاو نتبعوا الشرعي. هاكا هو خط السيمان وفات. هاكا اللي يصب في الحفرة. ارتحنا. هاي فرق. زاهي يا زاهي. الو شكون معاي؟ معاك الشاف. ها وش عملت؟ الخط بتاع السيمان وفاء لقيناه يصب في حفرة. في حفرة؟ اسمع شاف، السيمان عنا نحن هنا مازال متواصل. الجماعة على شكون يعدوا فيه؟ هو هبطوا السيمان للدهليز وعاودوا طلعوه مع شكون طايحين. يا بوي سيب عليك يا زاهي من السيمان. كيفاش يا شاف نروحوا كاكا نكملوا البنية بلا سيمان؟ ما هي ترخ. كيش يهمك فيه سيمان، بر اخدم على روحك. اسمع شاف، لا قررت مواصل. يا زاهي افهمني افهمني بالكدا، ارجع لخدمتك وبرا طيب على روحك تا كيما تحب، وحتى نهار المنقوب ما عادش منقوب باش تخلص فيه. اش هي يا شاف حتى وخلينا نواصلوا عاد، خلصوا مخرتها وي. طيب عليك يا زاهي واخدم على روحك. مازال مكمل الخط وتفقوا كيك. زاهي وش تعمل؟ تبعوا في الخط. ما خط؟ خط السماء. تو هك خلينا الشانت وقاعدين تتداوروا. نتداوروا. تودي راهي مسجلة ذي. مسجلة المرة ذي مسجلة عليك انت. الو السيف. شبيك اش تحب؟ الخط وفاه والسيمان وصل لبلاصته. اي لقيناه. شفت منين مشينا نحن؟ على اليمين هكاك تمشي طول، من بعد الدورة الثانية على اليمين. انا لقينا ابو جمعة هنا راهو. برا اجري بجرته، اجري قاعد تجيبوش، ما تسيبوش يجيبون الشيخ. هاي يا شيخ. ايش بيكم؟ ايش ثم؟ هاو السيمان وصل حتى لهنا. هي عاد شبيه؟ هاي ومن هنا طلع هنا، ومن هنا مشى غادي، ومن غادي تعدى طول للليجي. وش يهمنا فيه السيمان مشى للليجا ولا مشاش؟ هاي والكاميون هذيا ماشي كاميونتك. لا مثبت مثبت. زيد اخزر لها مليح. هاني نخزر مش كاميونتي. ماشي كاميونتي. برا ماشي كاميونتي يا اخي، تحب تلصقها فيا بالسيف؟ ومن وقتاش انت وليت طول لسانك معايا؟ هات هذاك من هنا. سامحني شاف، ما لما تكون كان كاميون ابو جمعه. ممكن. ابو جمعه عنده فلوس باش يشري الكاميونه. يا جماعة ابو جمعه عنده كاميونه؟ لا ما عندوش. هاو وقتاش كسبها؟ تو كاميونتك ولا يا شيخ؟ ماشي كاميونتي. برا ولد اختي يطلع في الكاميون. برا ماشي كاميونتك. وازاي وش تعمل؟ ازاي؟ يا زاهي والماشي ما قلت ماشي كاميونتي. يا زاهي انت راك ما فهمتنيش. لا فهمتك، خلي نتايعك عندك. بالنسبة للكاميونه كأنها متاعي. اما بالنسبة للسيمان ما نعرفش فيه جاء. مالا ما دام الكاميونه كاينها متاعك، حتى نحن كاينها هزينها المول المول. زايد زايد انت ولد اختي انت. انت يا زاهي راني الشاب. كاكاوية في عزوز وحولي، كاكاوية في عزوز وحولي.